بلوچی دربرجاہ ءَ وش آتکے۔ بلوچی انسٹیٹیوٹ میں خوش آمدید۔ Welcome to the Balochi Institute. Today's topic is Balochi alphabet recognition part 2. آج کا موضوع ہے بلوچی حروف تہجی کی پہچان، حصہ دوم۔ مروچیگیں سرحال ایں بلوچی آبینکانی پجار، دومی بہر۔ In the previous video, we have discussed about the two types of Balochi script, Arabic script and Latin script. یہ بات ہم پہلے ویڈیو میں بتا چکے ہیں کہ بلوچی رسم الخط دو طرح کے ہیں، عربی رسم الخط اور لاطینی رسم الخط۔ اے گپ ما پیسریگیں تامر ءَ جتگ اتیں کہ بلوچی زبان ءِ سیاہگ دو وڑین اَں، عربی سیاہگ ءُ لاطینی سیاہگ۔ Arabic script of Balochi language is originally called a Perso-Arabic script. بلوچی زبان کی عربی رسم الخط کو عموماً فارسی عربی رسم الخط بھی کہا جاتا ہے۔ بلوچی زبان ءِ سیاہگ ءَ، عربی سیاہگ ءَ پارسی عربی سیاہگ ہم گوشنت۔ Before considering the alphabet based on the Balochi Arabic script, it will not be out of place if we take a look at the Urdu alphabet. اگر ہم بلوچی کے عربی رسم الخط پر مبنی حروف تہجی پر غور کرنے سے قبل اردو کے حروف تہجی پر ایک نظر دوڑائیں تو بیجا نہ ہوگا۔ اگاں ما بلوچی ءِ عربی سیاہگ ءِ آبینکانی سرا گپ جنگ ءَ پیسر اردو ءِ آبینکانی سرا گونڈیں چمشانکے بدئیں، بے مز نہ بئیں۔ From this list, there are about 25 sounds or letters used to write the basic sound of Balochi. These letters are here enclosed inside the box. Apart from these, there are four letters which are used in Rakhshani and Sulaimani dialects of Balochi. Apart from these 29 letters, other letters are rejected as Arabic and Persian sound. اس فہرست سے تقریباً 25 آوازیں یا حروف ایسے ہیں جو بلوچی کی بنیادی آوازوں کو لکھنے کے لیے استعمال ہوتی ہیں۔ ان حروف کو یہاں باکس کے اندر بند کر کے نشان کیا گیا ہے۔ ان کے علاوہ چار حروف ایسے ہیں کہ جنہیں بلوچی کا رخشانی اور سلیمانی لہجہ استعمال کرتے ہیں۔ ان کے علاوہ دیگر حروف کو عربی اور فارسی آوازیں کہہ کر رد کیا گیا ہے۔ اردو آبینکانی لڑا 25 آبینک انچین اَں کہ بلوچی ءِ بنی توارانی نبیسگ ءَ کار دیاں۔ ادا اے آبینک ماں یک ڈبہ ءِ تہا بند کنگ بیتگ اَں۔ چہ اے آبینکاں ابید چار آب انچین اَں کہ اشاں رخشانی بلوچی ءُ سلیمانی بلوچی شریدار اَں۔ چہ اے 29 آباں ابید اے دگہ پشکپتگیں آب عربی ءُ فارسی توار گوشگ باں کہ چہ بلوچی ءَ در کنگ بیتگ اَں۔ Now look at this. On above portion, you can see 25 alphabets based on the basic sounds of Balochi. اس اسکرین پر اوپر کی جانب بلوچی کی بنیادی آوازوں پر مبنی 25 حروف تہجی ہیں۔ اے اسکرین ءِ برزی نیمگا بلوچی ءِ 25 بنی توارانی آبینک ایر اَں۔ الف، بے، پے، تے، ٹے، جیم، چے، دال، ڈال، رے، ڑے، زے، ژے، سین، شین، کاپ، گاپ، لام، میم، نون، واو، ہے، ہمزہ، گردیں یا، دراجیں یا۔ Now look at bottom of the screen. As we have mentioned earlier, sounds of خے، غین and فے are present in Rakhshani Balochi and Sulaimani Balochi with their original form, while sound of سے is also being used in Sulaimani Balochi dialect, which will be discussed later when necessary. نیچے کی جانب رخشانی بلوچی لہجے اور سلیمانی بلوچی لہجے میں خے، غین اور فے کی آوازیں بھی اپنی اصل شکل میں موجود ہیں۔ سلیمانی بلوچی لہجے میں سے کی آواز بھی موجود ہے، جس پر آگے بوقت ضرورت بات ہوگی۔ اسکرین ءِ جہلی نیمگا کہ چارے، رخشانی بلوچی ءُ سلیمانی بلوچی ءِ گالوارانی تہا خے، غین، فے توار وتی اصل دروشما کارمرز باں۔ سلیمانی بلوچی ءَ سے توار ہم کارمرز بی۔ ایشانی باروا دیمترا ہر جاہا کہ ضرورت کپی گپ جنیں۔ Thanks for watching this video. اس ویڈیو کو دیکھنے کا بہت شکریہ۔ اے تامر ءِ چارگ ءِ منتواراں۔